بس نمونہ بر کلاس چی کنگا تو؟ واجہ۔ ہاں۔ ادا چی لکھتا؟ کجا؟ کم ناچ بکن۔ کم ناچ بکن۔ نو گڑا واجہ بگوش، ادا چی لکھتا؟ کمو ناچ بکن تو۔ گڑا من ناچ کو ہمیشی، گڑا نو بگوش کو گڑا چی لکھتا؟ کمو ناچ بکن۔ گڑا اشی من ناچ کو۔ درد کمو شے موکش، ادا لکھتا کمو، برو کلاس کر، برو کلاس۔ تو وا گوش ناچ بکن، گوش نگو۔ ادا لکھتا کمو ناچ بکن۔ ادا لکھتا۔ آؤ۔ من گو تو منا گوش بر۔ اے نا، من ناچی تو۔ برو، برو کلاس۔ برو کر بو۔ وا گوش ناچ۔ نالائق۔ اے سکے شیطان گونڈو ایں، کا لکھتا شما؟ چکاں شمارا زی ما سوال دات، ریاضی شما یاد کتا؟ او سر۔ پکا پکا یاد شمارا؟ او۔ اگا یاد نہ کو لٹیں۔ بس شریں، پہ بورڈ میں لکھنے، پس شما یک یک بیاش پر جوست کو زان نہ زان شما شریں۔ او شریں۔ مزمل تو بیائے دا۔ مزمل سوال ہم لکھگا ادا، پہ جواب تو نبشتہ بکاؤ۔ شاباش۔ برو بنند تو۔ فا تو بیا۔ شاباش، برو بنند۔ عبدالمقیت، بیا ادا۔ ڈسٹر دے۔ نالائق، زی شما سوال نہ اوشتو زبر زیما۔ شپی، او شپی، لٹی بیار۔ بیار منے دے، شما زیما سمجھائیں تا بدستک۔ مرچی مزہ، مرچگا بعد یاد کنا۔ یاد کنے پکا؟ او۔ نالائق، ایس 8 3 پہ کنے 10 بی، 11 بی۔ نا، تو مجھے یاد نہ کونے تو میں دا حالی ٹی پر میں جائیں۔ برو بہن۔ بیا رگو۔ رگو بیا۔ ہاں، من دا بنا مثلاً۔ بیا، بیا، بیا۔ دور کا۔ منی رائے۔ منی رائے۔ یا، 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 تو بچا، تو زنا مشکل تو وڑا پترانے؟ رانے سے دا۔ نالک، برو بنن۔ بدتمی تو بارتی ببین، برو بن تر وشی آگا سرتگا۔ آ، پیا بزو، تی پاس ایرا پترگائیں۔ او شما ابھی شر نبے۔ نمونہ، تو بیا سوچ آئیا۔ ما واجہ۔ آ بیا۔ بچندے۔ ترا نمونہ ما آسانی جستی کہیں۔ سوال تو یاد کتا کا؟ ما یکے یاد کتا واجہ۔ شر رہے۔ تو کہ نزانت نا، میں دستاں سے ملکموت تئی۔ بزو بلکے۔ جواب بلک بزو۔ ہاں، چی سوچگا بلکی نو؟ لکھنی واجہ۔ لکھنی بلکی برے، زانے؟ ہاں، ایشا نہ زانے تو؟ واجہ زانے نی۔ زانے بلکی گڑا۔ شمارے تو شیطانی ما گھر کے چور در بچا، پد بوشت گرک بو۔ تر پاد بوشت راز تر گوش تو چی کنگا تو؟ یا بلن نالائق۔ وجہ چی؟ اے نمونہ اے چی تو بنائیتا؟ اے چی تو؟ ہمیں وڈی۔ درد ہمیں وڈی دیش منا۔ بس، بس۔ گرک بات ہے تو۔ گڑا شما منا کو کیا ہمیں وڈی؟ برو بنن، برو بنن۔ نالائق۔ کلام جتگ، نقل عقلی لوٹی۔ یکے بارے چو کتا نہ کتا، پوٹو یا دست پوٹو دار کتا ہمدا۔ شر چیز۔ چہ 2 جمع 2 برابر ہے 4 بی۔ موبائل رنگ آئیں۔ ہاں شے۔ السلام علیکم، شما چون او، ٹیٹ او، وش او، برابر او؟ ما اکرام بلوچ اوں، چہ پنجگور ءَ گپاں۔ منتواراں کہ نمونہ کہ تو وش وشیں ویڈیو بنائینگائے و مخلوق ءَ را و مارا بھی کندینگائے۔ تئی باز باز منتواراں کہ تو مارا بھی کندینگائے و بازینے بھی کندینگائے۔ و سلام دیگ لوٹاں، گلیں چاروکاں تئی طرفا سلام دیگ لوٹاں۔ وتی سنگتاں بھی سلام دیگ لوٹاں۔ السلام علیکم، منی نام بلال بلوچ ایں، من پنجگور ءَ گپاں۔ نمونہ فلم سک دوست کائیں، منتوار۔ منی نام بلاول، بلاول بلوچ، من پنجگور ءَ گپاں۔ من منتوار گراں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایش اتاں چہ پنجگور ءَ اکرام بلوچ، بلال بلوچ، بلاول بلوچ۔ اے ہستی کہ نمونہ پرینڈ اَں۔ نوں ایشانی بارہ نمونہ وا گپ کن۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے سلامت بات ئے او گم سکی مگندات ئے۔ او اچھا پنجگور ءِ درائیں سنگتانی من لاکھ لاکھ منتواراں کہ منا چارگا، منا پسند کنگا۔ ہرچ پنجگوری سنگتے ہستیں یا کنڈیائیں، آئی باز باز منتواراں کہ منا فون کنگا، منا بار بار فون کنگا، بلکہ ما بری بری بزی بیں، آیانی فونا چست نہ کئیں، ما معذرت آیاں لوٹیں۔ منا پہل بکناں کہ ما بزی بیں، بری بری ما کار دندا والا مردمے آں، او ما ببخشے، ما شمئے فون بری بری چست نہ کتگاں، منی فون لوگا بوتا، پہلی لوٹیں۔ او ما پورے بلوچ قوم ءِ ہرچ کنڈیا آئی ءَ منتواراں کہ مارا چارگا، منا پسند کنگا، منا فون کنگا، منا دلبڈی دیگا آں۔ ما درائیں قوم، بلوچ قوم کہ ہرچ کنڈیا آئی ءَ منتواراں۔ او ہرچ کجا ئے سلامت بات ئے، من نیمگا شمارا پر میلی سلام۔